السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي دوستو جيئن ته اسان هي جيڪو اسان جو ڪرونڊي شهر آهي ماشاءالله اسان جي سنڌ جو بهترين شهر آهي خوبصورت شهر آهي ۽ هن شهر جي توهان خاصيت ڏسو ته هي جيڪو پارڪ آهي ماشاءالله هي تمام انٽرنيشنل فلميون به هن پارڪ ۾ جيڪي آهن سو ٺهي ويون آهن ۽ ماشاءالله هي پارڪ جيڪو آهي تمام بهترين پارڪ آهي پر هن پارڪ جو مان دوستن کان شايد نالو پارڪ جو نالو ڇا آهي هن جو؟ ڦول باغ ماشاء الله تمام ڦول باغ مشهور آهي هن ۾ پاڪستاني فلمون سلطان راهي وغيره به هن پارڪ ۾ ڪم ڪري آهن ۽ هي فلم آهي اسان جي شعور ان شعور جي رڪارڊنگ آهي ۽ جيڪي ان فلم جا گانا اسان ڪري رهيا آهيون ۽ توهان کي اهو گانا بلڪل ڏيکارينداسين ۽ دوستو توهان دوستن جي وڏي مهرباني لک ٿورا منهنجو چينل آهي يوٽيوب تي مجو ستار لا دوستو منهنجي چينل کي سبسڪرائب به ڪيو شيئر ڪيو لائڪ ڪيو توهان دوستن جي وڏي مهرباني اچو توهان کي مان گانو ڏيکاريان. ڇوڪري ڇوڪري کي ڏس نه. ڊانس ڪيو. دوست هي منهنجا دوست آهن هالاڻي جا. تمام پيارا دوست ارشد نانگوڙ، سيف الله نانگوڙ، سيف الله نانگوڙ ماجد نانگوڙ ۽ ماجد نانگوڙ ٽئي نانگوڙ آهن خطرناڪ جيڪي آهن سو وڏا انٽرنيشنلي شڪاري به آهن پوء هاڻ شڪار انهن جي مرضي ڪهڙو ٿا ڪن اهو انهن کي خبر هوندي تمام پيارا دوست آهن ۽ سٺا اداڪار آهن هي منهنجي فلمن جو هيرو آهي ۽ ماشاء الله هي تمام منهنجو پيارو دوست به آهي مونکي تمام پيارو به آهي الله ان کي خوش رکندو اچو توهان کي وري گاني جي طرف وٺي هلون. ڇوڪري ڏس ڇوڪري کي توجه هوڏي. اوڪي. بند ڪيو بيٽري ختم ٿي وئي. السلام عليڪم يا علي مدد ثنا علي جو سلام. ڇا حال آ ثنا ٻيو خير خوش لڳا پيا آهيو. الله شڪر آ بس انجوائي ڪري رهيا آهيون ماشاءالله شوٽ ڏاڍي ڀلي ٿي آ ۽ توهان سڀن کي اسان جو سلام. وڏي مھرباني ثنا ھتي توھان کي ڪيئن ھي شھر لڳو ۽ ھي باغ ڪيئن. ماشاءالله ڏاڍو ڀلو لڳو ۽ ماشاءالله ڏاڍو مزو آيو ڏاڍو انجوائي ڪيوسين. ۽ ماشاءالله ٻئي ھيرا تو سان گڏ بيٺا آھن. ماشاءالله ٻئي ھيرا مون سان گڏ بيٺا آھن ھنن ھيرن کي توھان سلام ڪيو منھنجو. وڏي وڏي مھرباني ھي اسان جو تمام پيارو دوست ھي اسان جو تمام پيارو دوست.